اوتورانلار هامیسی اؤزوموز اوغرویوق. اولسون. یعنی بیز، من، باخین، من بیر کلمه سؤز دئییرم. بیز اؤزوموز، آی دکتر. آی دکتر، بویورسوز، بیز اؤزوموز اوغرویوق. اولاً هامینی واقعاً قاتمایین اؤزونوزه. جسارتدیر. جسارت. منیم هارام اوغرودور؟ جسارت. یوخ، منیم هارام اوغرودور؟ بیر کلمه گؤرسک کی، گزینده‌گندن اوغرولوق چیخار کی، اؤزونوزه قاتمایین کی ده، من سیزه جسارت ائله‌ییرم. من سیزین معلم نهج‌البلاغه بیلیرم. باخین، اجازه وئر، او یئرده چیخیرما. او یئرده چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. باخ، بیر سؤز دئییرسن، سؤزون اؤزون او خلافی ائله‌مه کی، مندن ایسته‌ییرسن. نظم جلسه. لم تقولون ما لا تفعلون. دانیشیغی اجرا ائله. اجازه وئرین. اگر بو مملکتده بیز اوسته سیستمی دوز قویسایدیق، رانت و فساد و اختلاس و اوغرولوق کی، گونده اطلاع وئریرلر، هاردان گلیر؟ آی دکتر، اونا ما نمی‌ذاریم. شما 16 سال آغا، بیر لحظه ده قویون بیزیم مندن نماینده مجلسم، زندگانلیغیم دا حاج آغا بویورمور. گلسینلر، زندگانلیغیمی جیک بؤکون چیخارسین. من جسارت ائله‌مم. بیر قران. آی دکتر، بیر ذره جسارت ائله‌مم. من سیزین معلم نهج‌البلاغه تانیییرام. مردمون ایچینده پاکدستلیغه معروفسوز. معروفسوز، آی دکتر. منتها بو کی دئیه‌سیز، هامیمیز اوغرویوق. خوب، بو بیر دنه دوز سؤز دئییل. بونو سیز دئدینیز، یوخ. سیستم، مشکل سیستمده‌دیر. سیز آدام عوض ائله‌مکله تا سیستم دوزلمه‌یه دوزلتمزسینیز. اگر بیز باشارسایدیق، ایشی دوز گؤرسه‌یدیک. آی دکتر، بابا، بو آی او واخت بو سیستمی اوزدن بو گونه سالیب کی، سیز جسارت، شورای محترم نگهبان دا تأیید ائدیر. بی‌احترامی به ساحت دانشگاه. آقای دکتر پزشکیان. وقتی که می‌تونیم بشینیم، گفتگوی منطقی داشته باشیم، این بالا و پایین شدن سن و این تئاتر من معنی نمی‌بینم. از گفتگو فرار نکنید. اگر پاسخی دارین، حاضر بشید. کما اینکه این بزرگواران حاضر هستن و جواب شما رو می‌دن. بابا، نییه دئییرسن؟ آغا، آغا.